Munga Markhor Trophy ahead because to explore the unexplored places. بس دا ما لم دا سی ٹریکو کتو منیمر گولا دا چا غم گ پراڈو کے والو بہت دا پراڈو کے نشو والا کم ٹریک چمو والو دا صرف 4 بائی 4 او اونلی زور اور دا شیکو لے کی I'm going to go to the hospital.